عزوز سلامتنا تقبلون نايزا يوتيوب شانل تعزبتي نزوان زدلنا يوم زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركز بولا حبريتاتات نابيتو مستصعانو أغديمو مدغتوي دما نوتيفيكيشن نخبصحكم زيناتات بوان نختكتاتلون نزا يوتيوب شانل سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع يترسعون قدما منستر انجليز كير ستارمر بوليسي سدتنياتات سلف صغنا علي تاون زيمار لاوني كبل غاليصوم قدما منستر بريطانيا كير ستارمر نت سلف صغنا عباي بريطانيا سبات بريطانيا بزي زخونه غدب غيزي قومي نا ايميغريشن كونتات كرخبوم زغبر بوليسي نملاي زغتلو زلو مغديم علي تاون زيمار لاوني كبل غاليصوم اتبعد مع مغدي ابتا هاجر زركبو امايتا شحات سباتن كاب عباي بريطانيا بحقاو منغدي كسغوغو زخل بوليسي سلف صغنا زحلف سمون بمراح سلفي نيجل فراج وقعو خينيوم سيركر دقفت سلف صغنا عباي بريطانيا على تاوان اي مسلونن دحرنا 14 عامتات ودقه توريغن حرقان لو ميلوم ابزوان سلف عيو وعلا كجمرن كلهم بزعبا مريحنتو مراد درجاتات مرصحتوتاتن يلعلي زلوم نسونتي ابز حلف عامت ابز تخيد حفشو مرصم سلف عيو عبي دمصي رخيبو زاتو مصعتات نخفصم بوتا خمزدليو غليصوم ابز اوانزي سدتنياتات دحر حموش عامت ابتا هاجر بزينا غزي غدب نخصنحو كحتي خليوم ازدما ابعد انجليز بقاومنت ناي منبر ناي ممهارن مسرحن مسلي هب سلف عيو نزن مركاب زوسد غزي كاب حموش عامت ناب 10 عامت بعزفي كعبي مدب كم زلون اب غنبت دما كما اكل نيت وحزي سدتنا منكاي زحنصصو طنات مخكر كمزتا وجن تغليصوم سلف صغنا كمزبلو سدتنياتات زياده ترير حقتات زلوم حدث فيزاتات داغماي كملكتيوم يبل اتسابات توسخ مسلات تبصحنت طقمتاتن زهب ابتا هاجر ناي مصنح فقاد اي ال ار كسر زيو سيركر اب ليفربول وعلى سلف عيوم ابز جمر الاوان ملايز بوليسي على تاودو يمسلكا زبل حتو كما خنات زينا زقرب له خينو نسو دما زي سنه مغباراوي مسلني بشومو كصواع يغبا كبل مليسوم وسيخو دما زي حغاوي سدتنياتات ابزو كهلو مسل زي بلوم سبات كنوغدينا مبال حدا نغريم انا ونعو يسرح يزلخو بحغاو منغدين ابزو زاتو سبات كتنكفينا مبال جن فصوم زتفلي نغريلوم اتقدم منستر وسيخوم منابرتنا يوم ابقو طبانا ابركتو زلوم سبات يوم اكل مننتنا يوم بمبال كمز عينت سقومتات نتهاجر كاس كمز خيلا ملكيتوم سلف صغنا على تاويان كسحبي فتنالو ديو زبل حتو زقربلو سيركر ايفالن نصغنا وي زدمصو وي دما كمرصو زحسبو تسفا زقرصو سبات جن بزحات يمسلنيلوم ابتحتي عقباوያን 14 عامت ودقت نيروم ነገራት ክንቀይር ይደሊና ቀድማ ሓደ ዓመት ንሰልፍ ዕዮ ድምጺ ሂቦም ክኾን ይኽእልዮም ግን ነገራት ብቁልጡፍ ክቀየሩ ይደሊሉ بحق يردانيو دحر 14 عامتات درجه منابابرو خانته زيتمحيشون حزباو اغلغلوت كانته نكيون برغص لوط تدليخا كبل مليسوم ابال سلف صغنا زيا يوسف نريتو كير ابزها بتو ملسيم ملخت ليفر نهاجرنا نطريو زيغاتات وصاي نزل عالم بمنغستي نخنبرو امايت بليونات كخفلو وي ليفر عليتاوي كبلوكم يلوم وطن سلف صغنا حزب انجليز طراي دحننت كركب كمز خلن سدتنياتات اب حبرتسب ابركتو كمز غبرو زرغاغصيوم بمسارت بسنبت تزرغح نايدا ساسي غوف ات سدتنياتات ابتا هاجر قوام منبر فقاد نخرخبوم زفكر مسرح مسراز نت حزبي كمز خفافلو يرئي 58 ميتاوت بريطانيانتهم درو فقاد سرخبو سبات ملا يقاومو لعل 44 ميتاوت كن ات بوليسي مسراز كمز دغفو كغلصون كلوم 43 ميتاوت دما نت حساب يقاوموم صحفي زبيتاو غدات شابانا محمودن بسنبت مسغازيتا زسان ابز غبرتو قال محتتن ابزريا قوام منبر فقاد مركب زلو حقتات بمصنع نت حقي كتقيرو كمتدل حساب قريبام حقاو سدت صبق نغري مخانون عباي بريطانيا دما وتري ابز مصيوم كسرحو زدلي سبات تقبلوا منيرا انت خونه سدتنياتات اب سلف محبرسب ابركتو خغبرو كمزلوم غليصوم مرزتي ابلعل سلف عيو حرقانا لوم اتوم كاب حزبي زكبو زلو دهساسات دمام سلف عيو دحر سلف صغانا مخانيم زريوم اتقدم منسترنا 14 عامتات زصنحن ودقت نمقيار لعل 12 اوارح كوسدي كبل نمرزت تزاريبوم ابزو كفيله از كله اب حده هموت كقير يخليو كبل ايكلنيم غزي كوسديو كنغبرز غبانا نخنغبر بوتا طراي زدلينيلو بزعبه بدوتات مريحነት ዝምልከት ግምታት ወኒና ፈሲ ዘሎም كيرستار مرغن عباي بريطانيا قدم حجي كامري فورم زعمسل حساب كمزي غاطما بمغلاص زيغاتات حدنت كيروم نهلاوت هاجر كقالو صويعلهم
እትጸጋም ንስኻዲኻ ተባሂሉ ኣብ ዝተሓተተሉ ድማ እዝነይ ኣይደፈንኩን ቃልሲ ህይወትና ኣብ ቀድመና ኣሎ ምኽንያቱ ንጽገናውያን ክንስዕሮ ስለ ዘለና ክንስዕሮ ድማ ኣለና ኢሉ ሰራዊት ኢትዮጵያ ሕቶ ወደብ ዓሰብ ኣይቅኑዕን ምባል ባንዳነት ይክብል ገሊጹ መንግስቲ ኤርትራ እውን ነዚ መልሲ ይብሉ ኣሎ ኣብዚ ሓለፈ ቀረባ ዓመታት ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ዝርከቦም ዝተፈላለዩ ሰበስልጣን ትካላትን ኢትዮጵያ ኣብ ጉዳይ ቀይሕ ባሕሪ ምቁጽጻር ወደብ ዓሰብን ናብ ኤርትራ መልኪቶም መግለጽታት ክህቡ ከም ዝጸንሑ ዝፍለጥ ኮይኑ ሚኒስትር ምክልኻል እውን ኣብዚ ሰሙንዚ ነቲ ሕቶ ኣስሚሩሉ ኣሎ ሚኒስትር ምክልኻል ኢትዮጵያ ኣብ ወግዓዊ ናይ ፌስቡክ ገጹ ጉዳይ ዓሰብ ቀይሕ ባሕርን ቁኑዕ ከም ዘይኮነ ኣምሲልካ ዝግበር ዘሎ ምቅብባል ዘረባታት ባንዳነት እዩ ብዝብል ገሊጽዎም መግለጽ እቲ ባንዳነት ዝብል ብያንም እቲ ብሚኒስትሪ ብልክዕ ናብ መን ከም ዘነጻጸረ ግልጽ እኳ እንተዘይኮነ ሕቶ ዓሰብ ቁኑዕ ክብል ግን መርገጺኡ ኣነጺሩሎም እቲ ሚኒስትሪ ብቐዳም 27 መስከረም ብዛዕባታ ብፍታውናን ብፈቓድናን እንሞተላ ኢትዮጵያ ኣጸቢቕና ንፈልጥ ኢና ብዝብል ኣርእስቲ ኣብ ፌስቡክ ገጹ ኣብ ዝዘርግሖ ጽሑፍ ጉዳይ ቀይሕ ባሕሪ ዓሰብን ንልዕሊ 3 ዓመታት ሕማም ኢትዮጵያ ብምዃን ክብሪ ናይቲ ዓብይ ሃገርነታ ኣንኢስዩ ጂኦፖለቲካዊ ሃገራዊ ረብሓታታ ድማ መንዚዑ እዩ ክብል ገሊጹ እቲ ምርግጋጽ ሃገራዊ ረብሓታት ኢትዮጵያ ዝትሕዝቱ መልእኽቲ ጉዳይ ቀይሕ ባሕሪ ብግልጺ ኣብ ሃገራዊ መድረኽ ክለዓል ምኽኣሉ ወታደራት ኢትዮጵያ ዓብይ ሓጎስ ይስምዓና ይብል ኣብቲ ጽሑፍ ሰራዊት ሃገራዊ ረብሓታት ኢትዮጵያ ንምርግጋጽ ዝኾነ ይኹን መስዋእቲ ካብ ምኽፋል ድሕር ከም ዘይብል እውን ገሊጹሎም ነቲ ኣብ ዝሓለፈ ቅንያት ዝተመረቐ ዓብይ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ብምጥቃስ ድማ ጉዳይ ቀይሕ ባሕሪ ክጭበ ዘይኽእለሉ ምኽንያት ከም ዘየሎ ብጽኑዕ ንኣመን ብምባል ተሓሳሲቡ እዚ ኮይኑ ግን ጉዳይ ቀይሕ ባሕሪ ካብኡ ሓሊፉ እውን ወደብ ዓሰብ ቁኑዕ ከም ዘይኮነ ጌርካ ዝግበር ዘሎ ዘረባታት ካብ ባንዳነት ወጻኢ ካሊእ ምኽንያት ክህልው ኣይክእልን ክብል መልእኽቲ እቲ ሚኒስትር ኣመልኪቱሎም ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኣብ ጉዳይ ዓብይ ግድብ ህዳሴ ምስ ኣማኻሪኡ ኣቶ ዳንኤል ክብረት ኣብቲ ቦታ ግድብ ኮይኑ ዘካየዶም በሃገራዊ ቴሌቪዥን ዝተዘርግሐ ዝርዝር ንጉዳይ ቀይሕ ባሕሪ ዘለዓለ ኮይኑ እቲ ቀዳማይ ሚኒስትር ኣባይ ናይ 1000 ዓመት ጉዳይ ፈቲሕናዮ ናይ ቀይሕ ባሕሪ ናይ ትማሊ ዝተፈጠረ ጌጋ ትማሊ 30 ዓመት እዩ ክንእርሞ ኢና ኢሉ መንባሩ ይርስዓን እቲ ተደጋጋሚ ጉዳይ ቀይሕ ባሕሪን ኢትዮጵያ ናይ ህልውና ሕቶ ክብል ዝተሰምዐ ቀዳማይ ሚኒስትር እቲ ጉዳይ ቀይሕ ባሕሪ ይኹን ካልኦት ዝተቐሶም ጉዳያት ካብ ኣባይ ዝነኣሱ እዮም ክብል ኣቕሊሉ ገሊጽዎም ኣሎ እንተኾነ ነቲ ክእረምዩ ዝበሎ ብኸመይ መገዲ ምዃኑ ኣይገለጸን ኣብ ርእሲ እዚ ኣብ ሰራዊት ምክልኻል እቲ ሃገር ዳይሬክተር ዝምድናታት ወጻኢ ወታደራዊ ምትሕብባርን ሜጀር ጀነራል ተሾመ ገመቹ ኢትዮጵያ ብዘለዋ ጂኦግራፊያዊ ቅርበት ናብ ቀይሕ ባሕሪ መሰል ምርካብ ኣፍደገ ባሕሪ ኣለዋ ኢሉ ብተወሳኺ እታ ርእሰ ግዝኣት እያ ነይራ ዝበላ ዓሰብ ኣብ መጀመርታ 19 ሰዓታት ብመሰጋገሪ መንግስቲ ኢትዮጵያ ኣካል ኤርትራ ክትከውን እንከላ በቃላቱ በቲ ናይ ሙሳን ስልጣን ዘይነበሮም በህዝቢ ዘይተመርጸ መሰጋገሪ መንግስቲ ዝተገብረ ይክብል ገሊጹ ነዚ ጉዳይ ድማ ምስቶም ፈተውትናዮም ዝበሎም ወገናት ይዘራረበሉ ከም ዘለውን ክዛረብ ተሰሚዑ ነይሩ ኤርትራ ድሕሪ ናይ 50 ዓመታት ፖለቲካውን ዕጥቃውን ቃልሲ ብዝተጎናጸፈቶ ወታደራዊ ዓወት ኣብ ግንቦት 1993 ብወግዕ ነጻ ሃገር ኮይና እያ ኢትዮጵያ ኣብ ዝሓለፈ ሰሙናት ን66 ላዕለዎት መራሕቲ መኮንናት ዕብየት ከም ዝገበረት ዝፍለጥ ኮይኑ እዛ ኣመልኪቱ ድማ ወሃቢ ቃል እቲ ሚኒስትሪ ብርጋዴር ጀነራል ጌትነት ኣገልግሎት ዜና ኢትዮጵያ ኣብ ዝሃቦ መግለጺ ሰራዊት ኣብ መስርሕ ምክልኻል ሃገር ረብሓታት ካብ መሰል ተጠቃምነት ማይን ጉዳይ ወደብን ክለዓል ዝኽእል ናይ ጸጥታ ቅልውላው ክዳል ኣለዎ ክብል ተሓሳሲቡ ምንባሩ ዝፍለጥ እዩ እዚ ብዝተፈላለዩ ሰበስልጣናትን ፖለቲከኛታትን ማዕኸናት ዜና እቲ ሃገር ዝደጋገም ዘሎ ሕቶ ኣፍደገ ባሕሪ ነቲ ዞባ ናብ ሓዱሽ ኩናት ከይመልሶ ከቢድ ስጋት ፈጢሩ ዘሎ ኮይኑ ካብ ሰበስልጣን ኤርትራ እውን ተሪር ግብረ መልሲ ክወሃቦ ጸኒሑን ኣሎን ኤርትራ ናጽነታ ሉዓላውነት መሬታን ገማግም ባሕራን መሰረት ሃገራዊ መንነታ ኮይኑ ነቲ ኣብ 1993 ዝተፈጸመ ሪፈረንደም ይኹን ኣብ ልዕሊ ቀይሕ ባሕሪ ዘለዋ ሉዓላውነት ኣብ ሕቶ ንምእታው ዝገበር ዝኾነ ይኹን ፈተነ ከም ቀጥታዊ ሓደጋ ከም ዝረአ ዝተፈላለዩ ተንተንትን ፖለቲከኛታትን ይገልጹ ኣብ ዝሓለፈ ወርሒ ሓምለ ምስ ማዕኸናት ዜና ኤርትራ ቃለ መሕትት ዝገበረ ፕሬዝዳንት ኢሳያስ ኣፈወርቂ ነዚ ኣመልኪቱ ሰፊሕ ምላሽ ከም ዝሃበሉ ዝከር እዩ ብቐንዱ እቲ ብመንግስቲ ኢትዮጵያ ዝስማዕ ዘሎ መግለጺታት ናይቶም ባህልቱ ኣጀንዳ ኣይኮነን ዝበለት ፕሬዝዳንት ንታሪኻዊ ነጥብታት ጠቒሱ ነይሩ እቲ ቀንዲ ጠንቂ ድማ እቲ ኣብታ ሃገር ይኹን ኣብቲ ዞባ ሰፊኑ ዝነበረ ተስፋን ባህግን ስለ ዝበነነ ካብኡ ንምህዳም ተባሂሉ ዝተፈጠረ ኩነታት ክብል ብምግላጽ እቲ ኣሜሪካ ኣብ ጎንና ኣላ እናበልካ ዝወሃብ መግለጺታት ሓቅነት ከም ዘይብሉ እውን ጠቒሱ ፕሬዝዳንት ኢማራት ዘካየዶ ዘሎ ውልቃዊ ዕንደራ ምዃኑ ኣመልኪቱ ምንባሩ እውን ዝዝከር እዩ ካብ ወገን ኢትዮጵያ ምስ ዝወፁ መግለጺታት ብዝተኣሳሰረ እውን ካብ ኤርትራ መልስታት ክወሃቡ ቀጺሎም ኣለዉ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ መንግስቲ ኤርትራ ኣብ ኒውዮርክ ኣፍደገ ባሕሪ ዘይብለን ዘይውንና
أمام عبال نيزر كبهاجرات منسترات قدات وتسعيتات أبز كيد وعلى ترخيبهم أبز اسمعوا مدرم أفتق بحر زلون هاجرات نجور بابتن ما إنقادن نيلمعت مشارقة مقبارن كم تتصبين بملعل الزجنا بعلم لخو حقن لا ونت بمحلون بني حبر مرد داءن إيداتها ونت بزيب اللي ممرحي كمسرتها لويلو مالهم حقنيا متحببار بسقاد ديكونس بمتأممان زتا مسرتك خوني قبا كبلون وسيخو مالهم متأممان كمت زخل لما هاجراتنا نبعلن نتأنتن نيجزات حدنتن قبانا بزملكات ننحد حدن مزكا بابرايلهم منستر عثمان صالح بمقصال إيرترا لعلاوي جماجم بحري زلوا لعلاوي تهجريام ودباتا بهراوي حبتتا تايم ودب متقام زبلو قدات زو سنو إيرتران بجزاء رأسها بزمرت أطول مشارقت بزجبر كلتي أو سمع ترايو إيرترا ودباتا ننايد هاجرات وتهدر أو قلقالوت ويدما نحيد بحري فتيما يتفكرن قبل قاليت أمالهم أفتق بحر زيوننا هاجرات بني قربا بتن نهمتك مثلا هندب الزلعال ويدمام بسالسا وجن بدر درزكاد ديكونس بعلم لغاو حقي زمر راح كخونا لو زبالتو منستر ودم متقام ناي نقدنبر ناي بوليتيكا ويدما وتهدراو قدا يكونن يلوم إرترا بودباتا فتحاون معرم بزخونا مقديم ناي نقدي متحببارنا مقبار معصونا كفتيوم نحقاو ناي نقد سرعات ودباتا كفت مقبار كتكتسليا كابزوت أزول دليت قنام آيكتا انقدن كبلو وانقاليت أمالهم እዚ ከምዚ ኢልን ከሎ ናብቲ ናይ መወዳእታ ዜና ምስ ንሰግርም ኣብ ኢትዮጵያ ክልል ኣምሓራ ኣብ ዝቕነ ብዝተኻየደ ኩናት ኣመራርሓታት ከም ዝተቐትሉ ተሓቢሩ መንግስቲ ብልጽግና ዘካይዶ ናይ ድሮን ደብዳብ ዝቐጸለ ኮይኑ ብርክት ዝበሉ ሰራዊቱ ከም ዘእተው ተሰሚዕሎም ኣመራርሓ ፋኖ ኣብይ ኣሕመድ ንኣምሓራ ምግዛእ ከም ዘይኽእል ዝተረኣየሉን ሰራዊቱ ንውርደት ዝተቃልዐሉን ኩናት ተኻይዱ ክብል ገሊጾም ኣለዉ ብፍላይ ኣብ ሰሜናውን ደቡባውን ዞባታት ወሎም ዝነበረ ናይ ዝቕነ ኩነታት መዘራረብ ኮይኑ ቀጺሉሎም ብሓይልታት ፋኖ ዝተፈጸመ መጥቃዕቲ መንግስቲ ኢትዮጵያ ዝኸሰሮም ብርክት ዝበሉ ቦታታት ንምምላስ ብዝብል ኮማንዶታት ተሓዊሱ ብርክት ዝበሉ ሓይልታት ናብዚ ዞባ ከም ዘእተውን መሰኻኸር ዓይኒ ገሊጾም ኣለዉ ብፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ቅድሚ ሃዋርሕ 10 ሚእታዊት ተሪፎም ብምክትሎም ጀነራል ኣበባው ታደሰውን ኣብ ዝቕነ ኣብ ሓደ ሰሙን ደምሲስናዮም ምስ ዝተባሃለሎም ሓይልታት ፋኖ ዝካየድ ውግእውን ሕጂ እውን ቀጺሉ ይርከብ ተደምሲሱ ምስ ዝበሉ ሓይሊ መንግስቲ ኢትዮጵያ ሓይሊ መካናይዝድን ሓይሊ ኣየርን ኣሰሊፉ ኣብ ምውጋእ ይርከብ ዲደብሊው ኣብ ክልላት ኣምሓራ ሰሜንን ደቡብን ወሎ ኣብ መንጎ ሓይልታት ጸጥታን ዕጡቕ ጉጅለ ፋኖን ውግእ ከም ዝሓየለ ጸብጺብሎም ኣመራርሓ ፋኖ ድማ ኣብ ዝቕነ ዝተኻየደ ውግእ ብዝምልከት እንትዛረቡ ኣብይ ኣሕመድ ክልል ኣምሓራ ደጊሙ ክገዝእ ከም ዘይኽእል ዝተረኣየሉን ብዝሕዝን ኩነታት ሰራዊቱ ንስልጣኑ ክብል ንውርደት ዘቃልዕሉን ነይሩ ክብል ገሊጾም ኣለዉ እምበር ከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደለኽዎ ሓበሬታ ዝመስል ነይሩ ብኻሊእ ዜና እስካዕ ንረኸብ ሰላም